بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. قالوا إنا لله وإنا إليه راجعون. حق بݨدا ہا ایں سطر تے اونویں ہے کرو ہا، جیویں جوان پتر دے جنازے اچ ٻڈھڑی ماء اعلان سݨݨ توں بعد ہے کرو۔ سطر ای میں او پڑھی جیڑھی جنازاں تے پڑھیندی ہے۔ ہک جنازہ ای ہووے تے لڳدے رو پوندن، تے جتھاں 72 جنازے۔ دل آکھی تاں رو پوویں، نہ منت دی رت ہن تے نہ جنازاں تے منت سوہݨی لڳدی ہے۔ میں تاں آہدا رہنداں لڳداں دا پتہ لڳدا ای جنازاں تے۔ ہک نئیں 72 جنازہ آوݨے تے 72 دا 72 ثابت جنازہ آوݨے۔ جیڑھی قسم توں آکھ، میں سید چاوݨ کوں تیار ہاں۔ اتھاں کھڑے ہو، بھاویں پچھاں کھڑے ہو، ہزاراں دے مجمع تے ہزاراں دے ہزاراں مکاݨی ہن۔ میں آکھیا، اڄ ثابت جنازے آوݨن۔ 72 وچوں انہاں چوں کجھ او جنازے وی ہن جنہاں دی نہ سراندی دا پتہ لڳدا۔ کہیں کوں تاں سمجھ آ ای ڳئی۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ جنہاں دی نہ پواندی دا پتہ لڳدا۔ تے وت ماواں ای کوئی حوصلے دی مثال قائم کر ݙتی۔ تساں، اللہ نہ کرے کہیں ماء دا پتر مرے، پر پتر مر ونڄے تاں ماء ٻہوں روندی ہے، کجھ یاد رہندا نہیں۔ میکوں انہاں جنازاں دی قسم ہے، جیڑھے ویلے حسین جنازے گھن کے آندا ہا نا، ہر ماء پتر کوں روندی نہیں، پتر کوں حسین دے اتوں ولا کے آہدی ہئی، اے صدقہ اے، شالا توں بچ پوویں۔ شالا محشر اچ اوکھ نہ بݨے۔ جنازے 72 ہن۔ میں 72 دی صرف تیاری وی پڑھاں نا، زندگی مک ویسی۔ پڑھݨے تے ہک تے ݙکھ ہن۔ تے بانیان دا حکم ہے، میں پچھا ہے کیڑھی شہادت پڑھݨی ہے؟ تے بانیان آکھے، سیدزادہ، شہادت اوہندی پڑھ جئیں آپ 71 لاشاں چئیاں۔ تے جئیں اوکوں چاوݨا ہا، اوندے ݙوہیں ہتھ رسے۔ امیر ہے جیندے منہ چوں ہے نہیں۔ حسین دی شہادت وی سوکھی نہیں۔ منٹاں چ اوندے ݙکھ ہی نہیں پڑھے ونڄ سڳدے۔ تاریخ مطابق جیکوں 53 منٹ زین توں زمین تے آوݨ تے لڳے۔ ہاں۔ تیراں تے تل ڳیا ہا۔ کوشش کریساں تھوڑے لفظاں چ پڑھاں تے ہر ݙکھ پڑھاں۔ کربلا دے میدان اچ شہید 72 ہن تے اڄ تہاݙے سامݨے جنازے ہی 72 آوݨے ہن۔ پچھدا تہاݙے کول اے ہاں، انہاں 72 وچوں ڈھیر تسا کون ہا؟ ٻولو۔ کوئی جیویں پڑھے اوندی اپݨی مرضی۔ جھنگ آلیو، پورے ملک دا مجمع، میرے مطابق ہر کہیں توں ڈھیر پیاسا ہا بتول دا ٻچڑا۔ 70 ایویں نہیں جو آکھ چھوڑاں نا، ذمہ دار ذاکر دا پتر ہاں، میں سمجھا کے پڑھساں۔ میں آہدا رہنداں، پوہ دی سردی ہووے نا، کربلا دے وچ جیٹھ ہاڑ دی گرمی ہئی، کیٹ ہجری، پوہ دی سردی ہووے تے کوئی بندہ ٹردا راہوے، ٹرݨ آلے بندے کوں پیاس لڳدی ہے۔ ٹھیک پیا پڑھنا؟ ٹرݨ آلے بندے کوں ویرݨ پیاس لڳدی ہے۔ تہاݙی ہائے میݙی ڳالھ دا جواب ݙیسی۔ خالی کوئی ٹرے پیاس لڳدی ہے، بندہ زخمی ہووے تے اگر کئی شے چا کے ٹرے۔ کہیں کوں تاں سمجھ آئی ڳئی ہوسی۔ زیادہ پیاس لڳدی ہے۔ درجات بلند ہوون میرے برادر محترم ملک خورشید پہوڑ دے۔ او مرحوم دی تقریباً زیادہ ذاکری تہاݙی دھرتی چ گزری۔ میݙا او بھرا پڑھدا رہندا ہا، حسین دے عزادارو، کئی شے چا کے ٹرݨا ٻہوں سوکھ ہے۔ کربلا دی تپدی گرمی دے وچ پتراں تے بھراواں دیاں لاشاں چاوݨیاں اوکھیاں۔ حسین ایویں نہیں ٹردا رہیا، لاشاں چا کے ٹردا رہے۔ حالی تک سمجھ نہ آئی ہووے حسین دی تس دے بارے، تاں مزید سوکھا کر کے سمجھینداں۔ ہاشمیاں چوں پہلا شہید کون ہے؟ ٻولو۔ علی اکبر۔ جواب تساں ݙتے تاں اڳلی سطر دی تساں جواب ݙیو جو تہاݙے واسطے پڑھدا کھڑاں۔ اکبر ضعیف ہئی؟ جوان ہئی، عین جوان ہئی۔ برداشت جوان دی گھٹ ہوندی ہے، ڈھیر ہوندی ہے؟ زیادہ ہوندی ہے نا۔ 18 سالاں دا ہا، رکھ علماء دے سر تے قرآن، اول وقت اچ میدان ڳئے۔ اول وقت اچ علی اکبر میدان ڳئے۔ پچھ علماء کول، بھاویں جوان ہئی، بھاویں اول وقت اچ ڳئے۔ حسین تاں ہر کہیں توں آخر تے ڳئے۔ تاریخ آہدی ہے، ہک حملے توں بعد اکبر پچھاں تے ول آئے، بابا میکوں تس کھا ڳئی۔ سید آہدے، میݙا ٻچڑا، پاݨی تاں کوئی نہیں۔ علی اکبر، آ میݙی زبان اچ منہ پا۔ جھنگ آلیو، اول وقت اچ اکبر منہ پا کے آہدے، دعا منگ، میں ہݨے مراں، تیݙی زبان تاں میݙے کول ہی ڈھیر خشک ہے۔ سید آہدے، ول ونڄ، نانا کوثر پلیسی۔ جنازے 72 آوݨن۔ اکبر آکھے، تساں ہݨ 70 پڑھݨی نہیں، کیونکہ بعد وچ پوری رات ماتم داری ہوݨی ہے، تاں جتنے ماتمی ٻیٹھے ہو، میں تہاݙے دلاں تے لکھݨی ہے۔ اکبر آکھے، تساں۔ وت قاسم ڳیا ہے، قاسم ہی آکھے، تساں۔ انہاں 72 تابوت جیڑھے آوݨن، حسین کوں عباس کوں چھوڑ کے ہر کہیں آکھے تساں۔ جݙاں ہر کہیں آکھے تساں، حسین مدینے دو منہ کر کے آہدے، اماں، میں کیکوں ݙساں؟ جیندا سینہ ݙکھدا ہے، بے شک ماتم نہ کرے۔ اماں، توں تاں میری 3 دیاں پارتاں ݙیندی ہاویں۔ تیکوں تاں پتہ ہے جو میکوں 3 کتنی لڳدی ہے۔ پتر مارے ڳئے، میں آکھے ݙکھ ٻہوں ڈھیر ہن، وقت تھوڑے۔ بھرا مارے ڳئے، مہمان مارے ڳئے، جوان مارے ڳئے۔ شہادت پڑھݨی ہے تاں میں کم از کم اے ݙسݨ حق بݨدا ہے۔ پتراں بھراواں توں بعد حسین گھوڑے تے چڑھا کیویں؟ تے جیکوں اڳے 25 چڑھاوݨ آلے آندے ہن، اوکوں آخر چڑھایا کیں؟ کوئی نہیں بچ ڳیا حسین دا، اصغر کوں قبر اچ سما کھڑے۔ اپݨے ہتھاں دے نال تہاݙے تے میݙے مظلوم امام زندگی اچ پہلی دفعہ گھوڑے دی رسی کھولی۔ چھی قناتاں چھوڑ کے ستویں قنات کول آ کے روکیس۔ بابا مرحوم پڑھدا رہندا ہا، چھی قناتاں کول بݨائس، بھیݨی کول پردہ۔ اوکھا چڑھنم، توݨے بھیݨی میکوں لاہندا تاں ݙیکھݨا نہیں، اوکھا چڑھدا تاں نہ ݙیکھاں۔ ستویں قنات کول بݨائس، علی اکبر دے قاتلاں کول پردہ۔ میݙی زندگی دے وچ اکبر دے قاتل میکوں اوکھا تھیندا ݙیکھ کے خوش نہ تھیون۔ اپݨے ہتھاں نال زین رکھیس، کھڑیالا چڑھائس، تنگ چھکیس، رسی لپیڑ کے چڑھݨ توں پہلے توازن کیتس، زخمی آں، ٻڈھڑاں، پتراں تے بھراواں دی موت دا مکا ہویاں۔ زین جھک تاں نہ ویسی۔ جیڑھے ویلے اے پک ہو ڳیس جو زین نہیں جھکدی، پائے رکاب وچ رکھیس۔ جھنگ آلیو، جیڑھے ذوالجناح تے سوار پیا تھیندا ہا، اے حسین دی بچپن دی سواری ہے۔ کوئی پہلی دفعہ سوار نہ پیا تھیندا۔ اے آکھ سڳدے ہو جو آخری دفعہ پیا تھیندا۔ پر میکوں ذکر دی قسم ہے، انہاں جنازاں دی قسم ہے، پہلے سوار ہووݨ تے آخری دفعہ سوار ہووݨ اچ فرق اے ہا جو پہلے پڑھدا رہندا ہا، نصر من اللہ و فتح قریب۔ جݙاں 61 ہجری کوں آخری دفعہ چڑھا ہا، اس دل تے لڳی تاں ہائے کر چھوڑے، حسین پڑھا ہا، انا للہ و انا الیہ راجعون۔ ست دفعہ کوشش کیتی ہے زین تے چڑھاں۔ زخمی اتنا ہا، پیر وت زمین تے۔ متاں کݙاں سوچو جو حسین جݙاں آپ میدان اچ ڳیا ہا، اوں ویلے زخمی ہویا نہ۔ کوئی لاش ایسی نہیں جیڑھی حسین کوں سوکھی ملی ہووے۔ میݙا چاچا مرحوم پڑھدا رہندا ہا، بھاویں اکبر دی موت دید مکا ڳئی ہئی، مسلماناں وت وی حسین کوں مارا۔ جیکوں چاوݨ ڳیا انہاں مارا۔ ہݨ زخمی ہا۔ تے میں کݙاں، سݨ گھنو میݙیاں مجلساں، 8 سال ہو ڳئے ذکر کریندے، کݙاں کہیں منبر تے حسین دے زخماں دی تعداد نہیں ڳݨی۔ بھاویں کوئی لکھدے ہن، میں انہاں کوں نہ منیندا۔ کجھ لکھݨ والے لکھدن جو اتنا زخمی جتنے قرآن دے حرف۔ تیݙا رت رووݨ والا امام آہدا ہے، میݙا بابا ایݙا زخمی ہا جو سڄے دی ہوا کھٻے گزر ویندی ہے۔ کھٻے دی ہوا سڄے گزر ویندی ہے۔ اڄ زخم چڑھݨ نہیں ݙیندے۔ اے وت فطرت ہے، کوئی جیݙا بہادر ہووے نا، ݙکھ ویڑھ ونڄن، سڄݨ یاد آندن۔ آندن نا؟ ہاں؟ یقیناً جتھاں 72 جنازے آوݨے، اتھاں علم ہی آوݨے۔ اے علم ݙساں بلند کیوں ہے؟ میکوں ذکر دی قسم ہے، ہک گھر دے وچ 100 فرد ہوون نا، ماݨ ہک ہوندے۔ تے ہاشمیاں دے صرف ٻالاں کوں نہیں، حسین دا ماݨ ہی عباس ہئی۔ پتہ نہیں کتنے بندے ہن جیڑھے ہائے دا حق ادا کریسن۔ جݙاں ستویں دفعہ توں بعد ہی نہیں چڑھ سنڳا، وت غازی دو لاش دو ݙیکھ کے آہدے، عباس، میں گھوڑے تے نہ چڑھ سنڳا۔ کن ڳیا او میݙا علماں والا۔ ہک ہک دا ناں چائس تے جیندا ناں چیندا ہا، لاش تڑپ ویندی۔ لاشاں دا تڑپݨا، زمین ہلی، زمین دا ہلݨا، بھیݨ قرآن رکھے۔ سمجھ ڳئی ہے میݙے بھرا دا کوئی اوکھا ویلے۔ ستویں قنات کول آ کے ݙٹھس۔ رکاب اچ پیر رکھی کھڑے، کوچ نپی کھڑے، زین تے نہیں چڑھ سڳدا۔ عباس اکبر دے ناں ہکلاں مریندے، ٻئے پاسوں ولئی، ہک ہتھ رکاب تے رکھس، ݙوجھے ہتھ نال کوچ نپیس۔ گھوڑے دی گردن نال ایویں متھا رکھیس جیویں باادب نوکر اپݨے سرداراں کوں چڑھیندن۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، انہاں کوں کیوں سݙیندیں، میں جو جیندی ہاں۔ چڑھ سنڳدیں تاں بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ حسین دیاں اکھاں نہیں، ساوݨ دے بدل۔ تمہیداً ہک بند پڑھݨا چاہنداں، 100 سال کولی پراݨا۔ جتھائیں پڑھم، جیڑھی جاہ تے پڑھم، عزاداراں جیویں حق بݨدے اونویں قدر کیتی، تے میݙا یقین ہے اتھاں تاں جنازے ہن، اتھاں تاں ہر بندہ ضرور قدر کریسی۔ اکھاں نہیں، ساوݨ دے بدل۔ علی دی دھی آہدی ہے، حسین، میرا ویر، ہݨ تیݙا رووݨ نہیں، ہݨ میݙا رووݨ بݨدے۔ حسین، میں روواں جیندا تیں جھیاں بھرا موت آلے پاسے پیا ویندے۔ توں کیوں روندیں؟ بھیݨ دا سر چم کے آہدے، تیں چڑھایا میکوں گھوڑے تے بی بی، تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ جیندا سینہ ݙکھدا ہے، بے شک ماتم نہ کرے۔ بی بی آہدی ہے، جیویں اے گزری ہے میݙا چن ویراݨا، اتے او وی لنگھ نبھ ویسی۔ خیر ہوئی تیݙے عابد دو، ودا پھپھیاں تے منتاں لیسی۔ جے ہتھ نہ رجھے تیݙے ٻچڑے دے، او لہیسی تے آپ۔ ہݨ ݙسو بھئی، پڑھݨ آلے تاں تہاکوں آہدن لتھا اوکھا ہے۔ میں تہاݙے کول پچھداں، سوکھا چڑھا؟ ہاں؟ وت آپ ݙساؤ، اتھاں خیام اچ کیڑھا منظر ہوسی، جنہاں دا ہک بچ ڳیا ہا تے اوہی آکھی ویندا ہا، میݙا چھیکڑی سلام۔ بے تحاشا ہر بی بی ماتم کیتا۔ حسین آہدے، ذوالجناح گھن ونڄ، متاں کوئی مرݨ توں پہلے مر ونڄے۔ ذوالجناح قدم نہیں چیندا۔ 5 منٹاں توں بعد فرمیندن، مرتجز، اگر توں تسیں تاں میں حسین ہاں۔ تس دی وجہ توں نہیں ٹردا تاں میکوں ݙسا۔ اے امتحان میݙے، میݙی اولاد دا امتحان ہے۔ میں حسین ہاں، کائنات دا پاݨی میݙی ماں دی ملکیت ہے، اتھاؤں کڈھ ݙیواں؟ اکبر دا بابا، میݙی تس تیݙے ٻالاں کول ڈھیر نہیں۔ حسین آہدے، ٹردا کیوں نہیں؟ میں ودا پیا پڑھداں۔ کیوں نہیں ٹردا؟ مولا، پہلے تساں کیوں نہ وے ٹردے؟ حسین آہدے، میں کیویں ٹراں ہاں؟ میکوں بھیݨیں ملدیاں پیاں ہن۔ میݙی مجبوری ہئی۔ گھوڑا آہدے، اڳے تیݙی مجبوری ہئی، ہݨ میݙی مجبوری۔ حسین آہدے، کیڑھی؟ گھوڑا آہدے، ہک دفعہ زمین دو ݙیکھ، تیݙا دل ہلے تاں توں ہائے کریں۔ حسین ݙٹھے قیامت دا منظر، 4 سالاں دی سید زادی گھوڑے دے پیر نپی ٻیٹھی۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے بابے دا گھوڑا، میݙے بابے کوں جو گھدی ویندیں، میݙے بابے ٹر ونڄݨے، میݙیاں پھپھیاں رل ونڄݨے۔ حسین آخری دفعہ اتھیں زین ذوالجناح تے دھی کوں چائے، آخری دفعہ اتھاں سینے نال لائے۔ ایں واسطے ایندے ݙکھاں دی اے سطر آہدا پیاں جو ہݨ ایندی شہادت، کل تاں گزاری وے۔ ایندا بڑا حصہ ہے، ہئی 4 سالاں دی، پر ہئی حسین دے خون دی گواہ۔ اتھائیں سینے نال لا کے آخری دفعہ سمایا نے، کیونکہ جیڑھے ویلے وت میدان اچ ملݨ آئی ہئی، اوں ویلے سینے تے سمݨ دی جھاہ کوئی نہیں۔ فرمیندن، میری دھی، ہݨ میݙے سینے تے سم۔ اشارہ ہے، پتہ نہیں اے دھرتی قدر کریندی ہے یا نہیں۔ حسین آہدے، ہݨ سینے تے سم، تے وعدہ ای کر چا، میں اوکھے ویلے تیکوں سینے تے پیا سمینداں، ایندی اجرت ایہو کجھ منگداں، وت جتھاں جھاہ لبھی سم پوواں۔ کہیں کوں تکلیف نہ ݙیویں۔ جݙاں سم پئی تاں فرمیندن، عالیہ اے میݙی امانت اے، ستی راہوے تاں جڳاویں نہیں۔ جاڳ کے آکھے میں بابے دو ویندی ہاں، میݙی مظلومیت دا واسطہ ای، ہٹکیں نہیں۔ گھوڑے کوں آہدن گھن ونڄ۔ کجھ پڑھ چھوڑاں یا جلدی ہے؟ اچھا، گھن ونڄ۔ اڄاں گھوڑا خیام توں ٻاہر نہیں ڳیا، یا بے اولاد سائݨ دا ویݨ ہے۔ حسین ہک دفعہ رک ونڄ، تہاݙا ٹھڈا ساہ نکلے، ثواب بابے دی قبر تے پہنچے۔ بابا مرحوم پڑھدا رہندا، حسین ہک دفعہ ٻاہر دشمناں دو ݙٹھے، ݙٹھس جو میݙے دشمن کمینن۔ پر بھیݨ دی سݙ توں بعد حسین رک ڳیا ہے، صرف رکا نہیں، حکم امامت نال وقت کوں روکیس۔ وقت روک کے پچھاں ولے، بھیݨ، میݙے دشمن ݙاڈھے کمینن، میں خیمہ چوں ویندی جھاہ تے ولا ایں واسطے ہاں، اگر میں اڄ تیݙو نہ آواں ہا تاں توں شام تک آہدی ونڄیں ہا، میݙا پتر جو کوئی کوئی نہیں۔ حکم کر، میکوں کیوں سݙئی؟ کوئی میݙے سنی دوست ٻیٹھے ہو تے انہاں لفظاں دی تساں سمجھݨے تے قدر کرݨی ہے۔ کیوں سݙئی؟ حسین، میں سݙا ایں واسطے، میرا ویر، میں ݙٹھے سجاد بیمار ہے، باقر تلیاں ٻیٹھا ملیندے، ٻیا ساݙا بچ کوئی نہیں ڳیا، ہک توں ہاویں، تیں وی چھیکڑی سلام آکھے۔ حسین، میکوں اے ݙسا، جݙاں تیں اپݨا گھوڑا ٹورے، ٻیا تاں ساݙا کوئی نہیں بچ ڳیا، وت تیݙے پچھوں اے ٻڈھڑا کون ہے جیڑھا بھڄدا ودے؟ میں پتھراں دا ضامن ہاں۔ حسین آہدے، بھیݨ، تیں وی نہیں سنڄاتا، اے میݙا نانا محمد ہے۔ نانا میݙے ادھار ودا لہیندا ہے، اوندی شکلاں آلے دے گھوڑے پچھوں میں بھڄایم۔ میݙے گھوڑے پچھوں میݙا نانا بھڄ بھڄ کے آہدا ودے، حسین، ہک دفعہ ݙاڑھی تاں چمائی ونڄے۔ توں تھکا ٻیٹھا ہیں تاں میں مکا چھوڑینداں۔ مجلس ہر سال ہوندی ہے، پر اڳلے سال ہوسی نصیباں انہاں دے نصیب۔ پچھلے سال وی ایہا مجلس میں پڑھی ہئی، پر ڈھیر چہرے ہوسن جیڑھے پچھلے سال ہن، ہݨ کونی۔ پتہ نہیں وت نصیب نہ ہووے اے ذکر، ساہ مک ونڄن، زندگی مہلت نہ ݙیوے، ہمت نہ ہووے، تو کوشش کر، جیویں سݨݨ دا حق بݨدے، اونویں سݨ۔ جنازے آون تاں کم از کم رووݨ تیݙا ایویں بݨدا ہے جیویں علی دی دھی دی رووݨ دی حسرت ہئی۔ تیݙے رووݨ تے کوئی پابندی ہے؟ ݙس میکوں، کوئی ہٹکݨ آلا ہے؟ کوئی روکݨ آلا ہے؟ او ای تاں ہئی جیڑھی لازئی نئی وسدی تے آہدی ہئی، حسین، ہݨ تاں میکوں ہتھ ای کوئی نئیں لاوݨ ݙیندا۔ حسین، میں تاں تیݙے قاتلاں نال ودی ٻولیندی ہاں۔ میدان اچ آئے، جنگ لڑیس۔ میں ایں ڳالھ توں انکاری نہ جو جنگ نس لڑی، لڑیس۔ ٻہوں سوہݨی جنگ لڑیس۔ ترائے حملے کیتن زخمی حسین، تے پہلا حملہ ای حسین دا ایݙا سخت ہا، تاریخ آہدی اے انہاں دے متھے کوفے دیاں دیواراں تے ونڄ لڳن۔ اے بھڄدے ودن تے بھڄدے ہویاں کوں آہدا ودے، کیوں بھڄدے ہو؟ تساں میݙا اکبر ماریا، میݙی کمر تروڑی ہے، میݙا غازی مارے۔ ہݨ بھڄو نہیں۔ جتنی جنگ پڑھاں لتھا تے ہے۔ ہاں؟ چلو اے ݙسینداں چا لتھا کیڑھے ویلے ہے۔ تریجھا حملہ کریندا پیا ہئی تے دریا دے کنارے کول حسین دا گھوڑا گزرے۔ خون اچ لت پت عباس دی لاش تڑپی۔ بابا مرحوم پڑھدا رہندا، جیڑھا گھوڑے تے سوار ہا، اوندی گردن پھردی ڳئی۔ جیڑھا مݨ تے ستا پیا ہا، بن بازو لاش اٹھدی آئی۔ کپے ڳل اچ آواز ہے، آپ لڑدا ودیں، میکوں مجبور چا کیتا ہوئی۔ اگر لڑݨا ای ہاوی تاں میکوں اجازت ݙیویں ہا، تیکوں اے تریجھا حملہ ای نہ کرݨا پووے۔ اے ہݨ بݨی ہے مجلس کربلا۔ وت لتھئی اوں ویلے ہے۔ میݙیاں ماواں، جیڑھے ویلے ماء آکھا ہے، حسین میں تھک پئی ہاں۔ تے ماء دا حکم من کے ایویں لتھا ہے جیویں فرمانبردار پتر ماواں دا حکم من کے لہندن، نہ زین کوں پتہ لڳے، نہ زمین کوں پتہ لڳے۔ ذوالجناح قیامت تک بھڄدا راہوے ہا، حسین ایں انداز نال لتھا، ایکوں پتہ نہ لڳیا۔ پتہ اوں ویلے لڳس جیڑھے ویلے ماء دا ویݨ ہے، میں جو ایں ݙینہہ واسطے کھوائے ہیں۔ سیدو امتیو، بالخصوص سنی دوستو، میں سید ہاں، اپݨی مجلس اتھائیں ادھ اچ روک کے تہاݙی منت کرینداں۔ تساں نہیں آوݨا، مجلس اچ نہ آؤ۔ رستہ روکݨی، میں سید دا روک چا، حسین دے ذوالجناح دا نہ روک۔ تیکوں شبیہ بݨاوݨ اگر بدعت لڳدی ہے توں مسجد نہ بݨا۔ مسجد تاں شبیہ ہے، کعبے دی شبیہ ہے، اے حسین دے مرتجز دی شبیہ ہے۔ اعتراض نہ کیتا کر، حیوان دے پجاری ہن، آپ تاں ٹردن وت دھیاں کوں ٹریندن۔ میں ایݙے ہزاراں دے مجمع کول پچھداں، میکوں تساں ݙسو، کربلا دے میدان اچ 61 ہجری 10 محرم کوں حسین دی دھی ایں گھوڑے پچھوں نئیں ٹری؟ تے میݙا سنی بھرا، میݙا تیݙے تے سوال ہے، ساݙیاں دھیاں حسین دی دھی کول چنڳیاں؟ اساں جھلے نئیں۔ اے وفادار قوم ہے، اے وفا کوں سلام کرݨ آلی قوم ہے۔ اے اڄ ساݙیاں دھیاں ایں واسطے ایں ذوالجناح کوں جھکدین۔ 10 محرم کوں جݙاں 9 لکھ مسلمان حیوان بݨ ڳیا ہا، ایہو گھوڑا ہا جیڑھا تیر ودا جھلیندا۔ ایہو گھوڑا ہا جیڑھا پاسا لا کے آہدا، چڑھ ہا، تیکوں نانے دو گھن ونڄاں۔ لتھا اتھائیں جتھاں ہݨ مسجد امام زمانہ بݨی ہوئی۔ پہلے تاں دعا ہے مولا ہر مومن کوں ہر سال 14 دا زوار بݨاوے۔ جیڑھے ڳئن او میں بہتر سمجھسن۔ 12ویں دا جݙاں ظہور تھیوݨے، ظہور کعبے اچ تھیوݨے۔ وت آسی کربلا۔ تاں مسجد امام زمانہ توں گھن کے میں ݙسیندا پیاں، باب سدرہ تک اے جیڑھا سفر بݨدا ہے، زوار جیڑھے ڳئن او بہتر سمجھسن، اے جتنا سفر ہے، کربلا آلاں دی قسم ہے، حسین اے سفر ایویں کیتا ہے جیویں اکبر دی لاش دو کیتا ہے۔ عرقاں دے سہارے۔ میں ݙردا کھڑاں، ذاکر میں 7، 8 سالاں توں ہاں، تہاݙے وانگوں عزادار تے حلقے دا ماتمی، میں ماء دی جھولی توں ہاں۔ میں ݙردا کھڑاں، سطراں اوکھیاں ہن، ہک اشارے چا کرینداں، دل ݙکھی تاں سید سمجھ کے معاف چا کریں۔ قبلہ علامہ علی نقی نقاں لکھدن، سدرہ دے مقام تے آ کے حسین دا خون مک ڳیا۔ ٹرݨ دی اوست، عرقاں دے بھار رڑھݨ دی اوست ہی مک ڳئی۔ او پڑھدن، جݙاں سدرہ دے مقام تے آ کے خون مکئے تے شہادت مقتل دی ہے۔ اے فاصلہ آخر حسین کیتا تاں ہے۔ قبلہ لکھدن، جیڑھا اے باقی فاصلہ بچدا ہے، اے حسین آپ نہیں کیتا، شمر حسین کوں۔ میں مجلس مکائی کھڑاں۔ او لبیک یا حسین دیاں صداواں لاوݨ آلیو، کوئی اڄ تھوڑن؟ ہاں؟ بھاویں ہک تعداد محدود رکھی ہے عراقی حکومت، اے دعا پیا کرینداں، شالا ہک اربعین توں کربلا کریں۔ تاں میکوں تساں ݙساؤ، اتھاں نہ ویسن تاں کیا لبیک کرݨ آلے تھوڑن؟ کوئی دنیا دا ایسا کونا ݙکھا جتھاں اڄ لبیک یا حسین دی صدا نہ آوے۔ ہاں، جیڑھا ذاکر ہوندے نا، ویرݨ او ݙیندے ویلا یاد۔ اڳوں جیکوں سمجھ آ ونڄے او رو پوندے۔ کروڑاں اڄ وی ہوسن جیڑھے 20 صفر کوں ٹرسن۔ اتھیں تہاݙے جھنگ دے وچ ہی یقیناً مشی ہووݨی ہے۔ تساں کہیں نہ کہیں جاہ تے ہک فاصلہ کریسو تے ودھ تعداد اچ منت پیا کرینداں، ایں دفعہ تعداد اچ اکثریت اچ شرکت کرائے جو پتہ لڳے اے قوم بے وارث نہیں۔ جتنا ہو سڳے تساں سفر کرائے تے کروڑاں صرف تساں نہیں، دنیا اچ جیڑھی جاہ تے اللہ دا ملک ہے، اتھاں ہر کونے تے لبیک یا حسین دی صدا ہے۔ کربلا آلاں دی قسم ہے، انہاں 72 جنازاں دی قسم ہے۔ 61 ہجری، 10 محرم، ہک او ویلا وی ہا جݙاں قبضہ تلوار تے متھا رکھ کے آہدا بیٹھا ہا، ہل من ناصر۔ زندگیاں ہوون تو ینصرنا۔ ہے کوئی جیڑھا میں غریب دی مدد کرے؟ تساں ݙساؤ، حسین دا اے غربت دا ہوکا کیا صرف زمین آلاں سݨا ہئی؟ میکوں ذکر دی قسم ہے، اے غربت دا ہوکا اللہ دی کائنات سݨا۔ جیویں سکینہ سݨے کہیں نہیں سݨا۔ جیڑھے ویلے پیو آکھیس میں غریب ہاں، بابا بابا کریندی بھڄ پئی ہے۔ پھپھی آہدی ہے، معصومہ کن پئی ویندی ہے؟ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، اماں تیکوں 19 رمضان یاد ہے؟ اماں 19 رمضان ہئی، تہاݙے بابے کوں ضرب لڳی ہئی، تساں مسجد دے دروازے تے کیوں ڳئیاں ہو؟ بی بی آہدی ہے، سکینہ میں کیویں نہ ونڄاں، میݙا امیر بابا۔ پتہ نہیں کتنے سمجھ کے آئے کریسن، قدماں تے ہتھ رکھ کے آہدی، اماں زمانے واسطے بھاویں غریب ہوون، دھی واسطے ہر پیو امیر ہوندا ہے۔ اماں تیݙے بابے کوں ہک مارݨ آلا، میں اوندو پئی ویندی ہاں، جیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ او میݙے بابے دے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ بلا ہونے، بلا ہونے۔ تھوڑا آواز زیادہ ݙے، انہاں دی آواز زیادہ تیݙے کول۔ میدان اچ آئی۔ اتھاں میں اپݨے سنی دوستاں کوں متوجہ کریساں۔ ایں قوم دے رووݨ دی وجہ ݙسیساں۔ اے جو صدیاں توں روندی ودی ہے، درد کیڑھا ہے؟ ہزاراں دی تعداد ہے۔ اتھائیں میں آہداں دھی نہیں، 4 سالاں دا پتر ہی گم ہو ونڄے۔ تیݙے دشمن دا پتر ہوسی، توں سختی نہ کریسیں۔ چا گھنسیں، آکھسیں گھبرا نہیں، آ تیکوں پیو ملاواں۔ بھاویں ناراضگی ہوسی، آ اوندے بوہے تے ویسیں۔ اوندا پتر اوندے حوالے کریسیں۔ حسین دی 4 سالاں دی دھی ہک شامی کوں آہدی ہے، میݙا بابا ݙٹھئی؟ سید سمجھ کے معاف کرے، آہدا کیندی دھی ہیں؟ بی بی آہدی ہے، حسین دی دھی ہاں۔ توں پتر نال پیار کریں ہا، دھی دی ذات اے جیہاں پیار کیتس، منہ دے بھار جݨ پئی۔ اے بے غیرت، آہدا تیکوں پیو ملاواں، دھی تیݙے تئیں تیر کمان اچ پاتا ہے، تیر کوں چھکی ݙتی ہس، تیر چھوڑ کے آہدا جیندی پیشانی چ تیر لڳے، ایہو تیݙا بابا ہے۔ بی بی آہدی ہے، میکوں مار، اوکوں اکبر دی موت کھا ڳئی۔ حوصلہ بابا، تہاݙی چٹی ݙاڑھی۔ بی بی آہدی ہے، میکوں مار، میݙا چار ݙیہاڑاں دا تسا بابا ہے۔ ہݨ میں انتظار نہیں کراوݨا۔ تابوت بے شک قریب گھن آسن۔ انہاں سطراں تے آ ڳیاں جیڑھیاں پڑھݨ میݙے اپݨے واسطے ہی اوکھیاں۔ اے ذوالجناح دا احترام ایں واسطے کریندے ہیں، سکینہ دی بابے دے نال چھیکڑی ملاقات کرے۔ سید آہدے، کیویں آئی ہیں؟ بابا، نماز دا ویلا ہے، تیمم دی مٹی گھن آئی ہاں۔ بابا، میں تیݙے سینے تے سمݨ دی اے لڳاں۔ سید آہدے، ہݨ جاہ کوئی نہیں۔ جنگ آلے او جاں دھی ملݨ دی کوشش ٻیٹھی کریندی ہے، چمݨ دی جاہ ودی بݨیندی ہے۔ کائنات دا وݙا بے غیرت ہتھاں تے خنجر بھویندا ہویا ہے۔ میں ہر منہ چوں ہائے سݨنا چاہنداں۔ حسین دے کول آ کے آہدے، حسین، پتر مک ڳیا نہیں، ہݨ دھی سݙی آئی۔ امیر ہے جیں حالے تک ماتم ہی نہیں کیتا۔ سید آہدے، اوکھے ویلے دھیاں سݙیاں نہیں ویندیاں، دھیاں آپے آندیاں۔ آہدے، حسین، توں اٹھیندیں یا میں اٹھاواں؟ سید آہدے، اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ، بڑا ظالم ہے، کوئی حیا نہیں کرݨا۔ فضہ چا کے ٹری۔ سنی دوستو، تہاݙے نبی دی شریعت جنس دے سامݨے جنس کوں ذبح نہیں کریندا۔ میں شہادت پڑھݨی ہے، میں منت کہیں دی نہیں کرݨی۔ ست قدماں تے دھی ݙیہدی کھڑی ہئی، پہلی ضرب ماری ہے۔ فضہ دے ہتھوں چھڑاوݨ لڳ ڳئی ہے۔ ایں ݙوجھی ضرب ماری ہے، سکینہ مٹی تے جھݨی ہے۔ تریجھی ضرب ماری ہے، بابا بابا کریندی بھڄ پئی ہے۔ چوتھی ضرب مارݨ لڳا ہے، خنجر اچ ہتھ پا کے آہدی ہے، تیݙی 4 سالاں دی او کوئی دھی ہوندی، تیکوں تھیندا تاں احساس انہاں ضرباں دا اڄ مل پوندا۔ ہݨ میں نہیں روکݨا، حوصلہ، ماں پیو کوں بخشاویں۔ پرورش دا صلہ ہے جو ٻال ہی مکاݨ شامل۔ سیداں دعا پیا منگنا، عزاداری تہاݙیاں نسلاں چ آباد رہوے۔ ہݨ ماتم تاں کریندا ٻیٹھا ہیں، پوری رات ہووݨا وی ماتم ہے۔ یقیناً جھا جھا توں سنگتاں آئیاں ہوئین، پورے ملک دے لوگ ہن۔ جتھاں ہک جنازہ ہی ہووے، بندے دور توں آندن، جتھاں 72 ہوون۔ ہر بندے دی حسرت ہے۔ ماتم تیں جتنا ہی کرݨا ہے، ہݨ اے ماتم تیں کرݨا ہے، پر منت پیا کرینداں، جیڑھا اڳلا ویݨ ہے، پھر سنڳے منہ نہ ݙکھیں تاں وت منہ دا ماتم کریں۔ قرآن گھن آ، میں سر تے رکھداں۔ پہلے پیو میکوں ذکر دی قسم ہے، پہلے دھی ݙیہدی رہی ہئی تے پیو مریندا رہے۔ جݙاں خنجر اچ ہتھ پاتس، پیو دے ݙیہدے ہی دھی کوں تماچا مارا ہے۔ حسین خنجر دے ہیٹھ تڑپا ہے۔ قاتل دو ݙیکھ کے آہدا ہے، میݙے سامݨے مار۔ او نہ دھی میݙی کوں بڑی مشکل نال۔ چھوڑو را۔ ماݨ دا ݙس ڳیاں، ݙس ڳیاں جو ہاشمیاں دا ماݨ کون ہے۔ جنازے آون تاں چپ کر ونڄیندے۔ تیݙا حق بݨدا ہے، توں ماتم وی ہݨ کر۔ میکوں ذکر دی قسم، سئیاں کڈھ کڈھ مریندا رہے۔ نویں ضرب چلیے، خون دا فوارہ نکلا ہے۔ سکینہ بھڄ پئی ہے، چاچے دی لاش تے آ کے آہدی ہے، پیا ساہیاں کڈھ کڈھ او قتل کریندا ہے، میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا۔ پڑھاں چا تہاݙے واسطے۔ وت جیویں ماتم دا حق بݨدا ہے، ہتھ نہیں روکݨے، دعا پیا کرینداں۔ ایݙے مجمع چ دعا کرینداں، اللہ 10 پتر ݙیوی، ہک دھی ضرور ݙیوی۔ 13ویں ضرب چلیے، قرآن دے ݙو ٹکڑے تھئے، ایں بے ادبی نال سر چائے۔ 4 سالاں دی دھی قاتل دو ݙیکھ کے آہدی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں توں، باشندہ توں جفا دا کنڈ خالی ݙیکھ۔ ماتم حسین، ماتم حسین۔ جنازے آ ڳئے، 72 جنازے۔ میکوں ذکر دی قسم ہے۔ جی۔ بسم اللہ۔ او ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں توں، باشندہ کوں جفا دا کنڈ خالی ݙیکھ۔ سر اتھوں چائس جتھاں ماء کنگھیاں ݙیندی ہئی۔ دھی جو ہئی ٻیا وس نہیں لڳدا، منتاں ودی کریندی ہے۔ رو کے آہدی ہے، تیکوں چاوݨ دا ݙا نہیں آندا۔ ماتم! تیکوں چاوݨ دا ݙا نہیں آندا، او میکوں سر بابے دا چاوݨ۔ تیں اپݨا کم تاں کر چھوڑائے، او میکوں ہتھ تے پیر بݨ۔ آخری ویݨ، آخری ویݨ، جیڑھے برقعے کوں روندے ہو، سر چائس، اے غازی دا علم سامݨے، اے کتھائیں نہیں ڳیا، غازی دی لاش تے آئے، سر رکھس، طعنہ مار کے آہدا ہے، پیا برقعے لٹݨ دو ویندا ہاں، بچوا سڳدا ہے، بچوا، میں لٹݨے در معصوماں دے، کوئی وس لڳدے۔